والله إني سعيد يا مدعي الأحزان، مالي ومال الحزن ومال مدعينه. صح إنني من الضيق والهم مليان، لكن صارع الضيق والهموم الثخينة. الحياة طريق طويل يمرها إنسان، يقضي الأيام فيها ويقضي سنينه، والعمر ينتهي على مر الزمان، وانت تعرف إن حياتك ثمينة. الحياة لك وطن والدهر أوطان، والمشاكل والهموم فيها من السكينة. لا تقضي الوقت كله والأيام زعلان، الوقت والأيام والسنين ساعة ثمينة. واترك أهل الدان لأهل الدان، واترك الناس مالك ومال الغبينة. الحياة متقلبة أحيان وأحيان وأحيان وأحيان، تأتيك المشاكل ترعد حنينة، تحملك من ضغوطاتها أزبان وأزبان. والحياة قاسية وظروفها دايم مهينة، من يصون نفسه من الخطأ صان نفسه من الحياة والظروف اللعينة، ومن شان ظروفه صار شتان، طول عمره يشقى على جبينه، وكل ندمان ما تغير لو صار ندمان، ينوح في عالم الندم من أنينه، ينوح في عالم الندم من أنينه. سلامتكم. شاعر سليمان سالم عبد الوهاب.